خۆشەویستەکەم گرد و جیهانی جەنگ کەرە سەر و ئانەیە چەنی سەعادەت و وەشبەختی بەدەست بارە. قورئان تەنها دوێ ئایەتێ پیرۆزینە کەلیمەت و سەعادەتیش باس کردن و بەیان کردن. بە کەلیمات و تەر و مەعنێ تەرێ فرە ئامان، بەڵام تەنها دوێ یاگەنە وشە و سەعادەی ئامان. فەرماوە ڕۆ قیامەتینە یوم یەئتی لا تکلم نفس الا باذنه فمنهم شقی و سعید. ڕۆ قیامەتینە کەس مەتاوە کەلیمێوە حەرفێوە زوان شۆ بەر بشۆ ئیلا بە ئیزنەوە خوای نەبۆ. ئینسانەکەی ڕۆ قیامەتینە دوێ بەشێنێ، بەعزێشا شەقیێنێ هەڕبەسەرێنێ، بەعزێشا فرە سەعید و وەشبەخت و وەشحاڵێنێ. کێنێ ئانێ سەعیدێنێ؟ فەرماوە فأما الذين سعدوا ففي الجنة خالدین فیها. سەعادەتی حەقیقی ئانە نیە ئینسان دنیانە وەشبەخت بوو، ئانە نە ئەچار ڕۆنە دلێ بەهەشتی نەبوو، خالدا مخلدا بەهەشتەنە مەنۆوە، ئینا ئەو پەڕ و سەعادەت و وەشبەختینە. ڕێما فرە فرێنە پە ئانە ئینسان چی دنیەنە تاوە وەشبەخت. تەنها یۆ جەڕاکا باسکەر و خزمەتانە. پرسیارەشا کردە چە پیاخاسێ وەچە من اسعد الناس کێ جەگر کەسی وەشحاڵتەر و وەشبەختتەرە؟ فەرماواش من اسعد الناس هەر کەسێ خەڵکی وەشحاڵ کەرە و وەش وەشحاڵترینە. ئینەی کە عەرزتا کەر و وەشحاڵ کردە و خەڵکی ڕەنگە بە زەردەخەنێوە بوو، ڕەنگە بە سەردای نەوەشێوە بوو، ڕەنگە بە تەعزیەوە بوو، ڕەنگە بە هەمکاریەوە مادی بوو، ڕەنگە بە دوعێوە خەیرێ بوو. کەسێ وە ئینا موسیبەتەن تۆ یەک دوعای خێرش پێ کەری توش و سەعادەتی بی وێچت و ئایچ وەشحاڵترین کەس سەر و ئی زەمینەی و ئانەنە وەشحاڵیش پێ خەڵکی گەرەکە گەرەکشا خەڵکی توش و ڕەحەتی کەرۆ توش و ئیسراحەتی کەرۆ. ئینسانی موسڵمان ئەچی زەمەن و جەنگە فرە خەتەرناکە و جیهانینە کە گەرەکشانە ئینسانیەت دائیمە مشەوەش بوو ویر نەکەرۆ ناڕەحەت بوو. دۆسێوم ئینا وڵات و بەریتانیای تەنها وەرو ئانەی ویرێ وە عال کەرۆوە 1000 مەترێ زەمین شا دان پەنە پەییانێ ویر شا کردنەوە ئی کەسا ئینا چکۆ ئینا قەرەداغ زەمینەکەش لارا پێسە قەرەداغ. تەسەور کەری ئا دارێ کە قەرەداغە نە هەنێ پاڵ و یانەکەی شەنە ڕەک چاگە پەیشانیان وەرو ئانەی جوان ویر کەرۆوە وەرو ئانەی سەعید بۆ تاوۆ ئا بەحثا کە من ویستۆ شایەگێ وێ شاگێرا جیهانن بەڵام پەی جیهان و ئێمە جەنگ و جڵەبە و قەلەقی و مەشاکیلێ فرێ سەریۆی سەریۆی وێچمان مەزانن. جاری چەنە هەن مەلێوە قسێوە کەرۆ شاری شڵەقنۆ گرما مەشغوڵێ بیمێ پۆشۆ جە بەلاشی مشەوەشێ بیمێ یۆ بێدینی مولحید مێ فکرێوە بڵاو کەرەوە گرما مشەوەشێ بیمێ پۆ ئەجەما دین فەوتیۆ یۆ تەرمێ دژایەتی قورئانیش پێ نەمەکریۆ زۆرش پێ ئەمان پەڕێوە قورئانی سۆسنۆ ئێمە زۆر ما پێمێ ئومەت و پێغەمبەری صلی اللە علیە وسلم ئومەت و ئارامین هیچ شێوێ تەئسیرش وە نەمەکەرو ساحب و دینە فرە مەتین و قایمیە هەشتاکانە ڕەنگە فرە و کەسی واتە بۆش کە یاوا من نەوەکای تر دین هەر مەمن نەوەکانە واتە بۆش یاوا 2000 تەمامن مێش کەچی ڕۆ بە ڕۆ گەشەتەر کەرەوە چونکە ساحبش ئێمە نییەن مێ مەلاکی نییەنێ. پێغەمبەر و خوان صلی اللە علیه و آله و سلم ئار ڕابەرەکەشە رب العالمین وێژ ئەمرەش فەرماوێنە و بڕیارشدان سەروانەی حفظ و دینەکەی کەرۆ وەروانەی ئێمە ئیماندار ئەچی کاتەنە و ئەچی زەمەنە پڕ فەساد و پڕ مەشاکیلەنە پێویستمان پێی سەعادەتەیە هەن پەی وێڵ ڕازی بە بەشەکە وێڵ سەعیدن وەشبەختن وەشحاڵەنی پەی دەوروبەریڵ هەمیشە خاسەکار بە خەڵکی دڵوەش کەرە دڵنیا بە دڵوەشیەوە فرە گەورە مێت لێ دڵ دەروونت و ماڵ و سەروەت و سامان و ئینە چێوێ گولانێ نێ مومکینە سەعادەتێ وە کاتیڵ پێ بارا بەس سەعادەتی حەقیقی ناچێگەنە وەشحاڵی حەقیقی ناچێگەنە کە ئینسانی موسڵمان تاو دەروونش پڕ کردە بۆ سەعادەت جەنگەکێ بەریش ناردێ با دلێ وێژ. تخوا عەیب نیە ئینسانی موسڵمان وەرو خەبەرێ وە دڵش تەرسو چی ئی زەمینە کێ ساحێب شە ئی کافر و بێدینە ساحێب شە یا رب العالمین ڕزق و ئێمە ئینا زەمینە یا ئاسمان. ئینسانی موسڵمان ئەشم فرە وریایانە مەفاهیمە دینەکە بە قوڵی ورگێرۆ نەک بە سادەی ورشاگێرۆ کەسێوە شوبهێوەش بڵاو کردو یا کەسێوە قسێوەش کە یا ئیخبارێ ناشیرین ئەی مشەوەش کەرۆ نا بە عەکسۆ. کەسی موسڵمان کەشێوە قایم و پۆڵێوە گەورەن بە ئاسانی نووت مەوە وەرە دەم و ئی فەسادێ نەکە ڕۆژکەرۆنە. هەمیشە بە جوانی تەماشۆ ئایندەی کەرۆ زانۆ والعاقبە للمتقین ئایندە هەنوو متەقیەکان تەقوا کەرۆ هەتا ئایندەش بوو. خوا پێ خاتەو گەورەی وێش دڵ و دەروونمە ئارام کەرۆوە یانەکامە ئارام کەرۆوە ئی وڵات و نیشتیمانێمە ئارام کەرۆوە. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.